حال چال؟ امید کرنا سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرنے سٹارٹ۔ نال تساں جڑے رہسو، جنہاں حال تک منہاس ولاگ کوں سبسکرائب نہیں کیتا، جلدی نال مارو چا لائک، شیئر، سبسکرائب۔ ساݙے کول چلی کھڑی ہے بہت ہی زیادہ ہوا، یعنی کہ اندھیریاں چلیاں کھڑن۔ ساݙے کول اڄ موسم بالکل گڑبڑ اچ کھڑے۔ تہاݙے کول کیویں او تساں ݙسیسو۔ باقی ݙوجھی ڳالھ ہے، اڄ جمعۃ المبارک، سب توں پہلے تمام اہل اسلام کوں جمعہ مبارک۔ اپݨی تیاری شیاری بالکل کسی کھڑے ہیں، تیاری کر گھدی سے، بس تھوڑا جیہا ٹائم رہ ڳئے جمعے کنوں۔ تے جنریٹر وی اپݨا ٻاہروں کھڑے، ایکوں وی چھکینے، ول ڄلدے ہیں، جمعہ پڑھدے ہیں۔ جمعے دے بعد اڄ بھئی ہک چس آلی ڳالھ اے ہے کہ ہک شادی تے ونڄݨے، شادی اٹینڈ کرݨی ہے، اتھاں کوئی فنکشن ہوسن، او وی اٹینڈ کریسوں۔ اڄ تہاکوں گاؤں دی مزیدار شادی ݙکھیساں اور بڑا مزہ آسی۔ دوستو، ول میں تہاکوں اڄ ہک نویں چیز ٻئی ݙکھاوݨ والا ہاں، جیڑھے ساݙے دیہات دے وچ، گاؤں دے وچ ہوندی ہے کہ او ہݨ تقریباً تمام گاؤں والے اوں چیز کوں ہݨ تیار کیتی کھڑے ہوسن۔ تے اڄ ہک تاں ساݙے کول کافی ساری حد تک ہوا چلی کھڑی ہے، اتنی زیادہ ہوا چلی کھڑی ہے، اندھاری ہے، تے تہاکوں ݙسا کوئی نہیں سڳدا۔ ݙوجھی ڳالھ ہے، ساݙے پرلا پلاٹ کل میں تہاکوں ݙسایا کہ اوندا چوبا شوبا لڳ ڳئے ماشاءاللہ۔ اے پلاٹ پئے تھیا حالی، ایکوں آندے وارے انشاءاللہ ایکوں وی، ایندی وی کپاس لڳ ویسی آندے وارے۔ باقی او نال لڳیا پئے، میں تہاکوں او ݙکھینا ڄلدے چوبے شوبے لڳن۔ کیا تہاݙے علاقے وچ وی اے کپاس تے چوبے شوبے تساں وی لوا گھدن یا حالی تساں کائنی لائے؟ تہاݙے علاقے دے وچ کیا صورت حال ہے؟ ساݙے علاقے دے وچ ماشاءاللہ جیویں نہر آئی ہے نا، اونویں زمین آلریڈی پہلے وی خالی پیاں ہن تے مزید باقی زمیناں تیار ہن، تیار کر تے فوراً اے ݙٹھے وے اساں چوبے لا گھدن۔ اے چوبے شوبے ساݙے بالکل ریڈی تھی چکے ہن۔ بس اڳلے وارے جیویں جیویں نال نال تھوڑے تھوڑے کیارے پچدے آسن، اونویں اونویں کم مکدا آسی۔ کم فی الحال حالی ادھا کم سارا مک ڳئے۔ تے باقی جے ہوا چلی کھڑی ہے، ول ایں واسطے شور دا ہوسی تقریباً ویڈیو دے وچ۔ تے ݙوجھی ڳالھ، جیڑھی مزے دی چیز میں تہاکوں ݙکھاوݨ والا ہاں، مزے دی چیز او کیا ہے؟ مزے دی چیز او اے ہے کہ اساں کل ہک کارنامہ کیتے سے، سارے بھرا رل کے۔ میں ویڈیو تاں کائنی بݨا سڳیا، کیونکہ تھوڑی طبیعت تہاکوں پتہ ہے اڄ کل خراب رہندی ہے، ایں واسطے۔ تے او کارنامہ اساں اے کیتے سے۔ اے سامݨے ݙیکھو، اے کل اساں اپݨی توڑی دی سینکائی کیتی سے۔ تے کل بڑا مزہ آئے، لیکن ویڈیو میں نہیں بݨا سڳیا، تہاکوں پتہ ہے، اور میری طبیعت خراب ہے تھوڑی جی، میں پہنچ نہیں سڳیا۔ اے سئیں کل ݙیکھو، توڑی بݨوائی سے، ساری کٹھی کر تے بݨا جوڑ تے، ایکوں اساں کل لمبا ݙتے۔ تے اے تھوڑی جگہ رکھی سے تاکہ اتھوں کن اساں توڑی چا سڳوں جانوراں واسطے۔ تے جیویں اڄ کل تہاکوں پتہ ہے، ہوائیں کھلیاں کھڑن درختاں دے، ݙیکھ چیک کرو، اے کیویں اتنی زیادہ ہوا ہے۔ تے اگر ایکوں مٹی شٹی ایندے اتے نہ سٹوں ہا، لمبائی نہ کروں ہا، تے ول اے توڑی ساݙی اݙ ونڄے ہا۔ ایں واسطے اساں ایکوں لمبائی کر ݙتے۔ ہݨ اے ایویں سمجھو پورا سیزن ساکوں سائے ہے۔ تے تساں وی اگر بݨوائی ہے، تساں وی کمنٹ وچ ݙسیسو کتھاں کتھاں، لوگ ساݙی ویڈیو ݙیہدن تے ساکوں ݙسیسن کمنٹ دے وچ کہ تساں وی بݨوا گھدے اپݨی توڑی یا کائنی بݨوائی۔ باقی مزید ڄلدے ہیں، جمعے the time تھیندا پئے تقریباً نیڑے، ڄلدے جمعہ پڑھدے ہیں، جمعے دے بعد ول اڄ فنکشن ہے تھوڑا جیہا شادی دا، تے اڄ تہاکوں خوبصورت دیہات the function جھمر ہوسی، تے چساں ہوسن، بہرحال او وی ڄلدے تہاکوں ݙکھیساں۔ اے سئیں اپݨا جنریٹر کھڑے، تے لاک شاک لا کے، لاک شاک کھول تے جنریٹر کوں مرینے سیلف، سدھا ڄلدے ہیں مسجد، نماز پڑھدے ہیں، نماز پڑھ کے ول انشاءاللہ تھوڑی جہی دکان دے ٹائم ݙیسوں، کیونکہ ول اوندے بعد آپاں ونڄݨے فنکشن تے، شادی تے ڄلسوں، شادی دا جھمر شمر دا چساں کریسوں اڄ۔ Welcome back دوستو، آ چکے ہیں مسجد وچ، اتھاں جلدی نال جمعے the time بالکل نزدیک ہے، جمعہ پڑھدے ہیں، نماز پڑھدے ہیں، تے بعد ول ملسوں۔ ٻہوں پریشان ہے، لیکن او پریشانی کوں دور کیتس۔ فرمایا، میں پیدل چل کے نہیں، اڄ ونڄ کے جمعہ المبارک دی نماز ضرور پڑھساں۔ اڄ کئی جمعے ساݙے کول چک ویندن، ساکوں فکر ہی کوئی نہیں۔ بیک دوستو، جمعہ پڑھ تے جیویں واپس آئے، ٻہوں زیادہ اتھاں ساݙے کول آ ڳئی اندھیری، ٻہوں زیادہ مٹی آئی، ایں واسطے ویڈیو بݨا نہیں سڳیا۔ لہذا ہݨ ڄلدے ہیں، تہاکوں اڄ شادی دا ماحول ݙکھیساں، شادی دا جاڳا شاڳا بݨی کھڑے، چنڳا ماحول ہوسی جھمر شمر دا۔ تے ڄلدے آپاں وی شرکت کریسوں، تہاکوں اڄ جھمر ݙکھیسوں، کوئی نواں تازہ ذریعہ کوئی ولاگ تھی ویسی، کیوں کافی ݙیہاڑے تھی ڳئن، کوئی چل والا ماحول نہیں بݨیا۔ میں کہ دوستاں کوں اڄ چل والا ماحول ݙکھا ݙیواں، جھمر شمر والا۔ تے ڄلدے ہیں، تہاکوں ݙکھینا اڄ جھمر۔ ول دوستو، میکوں تھیندی پئی دیر، انہاں دی کال ہے، انہاں آکھے جی فنکشن شروع تھی ڳئے، جھمر تاڑی لڳی کھڑی ہے، تے بس توں جلدی آ، بس ڄلدے ہیں، جھمر تاڑی لڳی کھڑی ہے۔ ٹھیک ہے۔